السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سٹار پوائنٹ۔ دوستو، اڄ میں اپݨی زندگی دا پہلا ولاگ بݨیندا پیاں۔ امید ہے کہ پسند فرمیسو اور حوصلہ افزائی وی کریسو۔ میں ایں ٹائم موجود ہاں چوک سرور شہید دے وچ، محلہ فضل ٹاؤن دے وچ۔ سب توں پہلے تاں تساں ہک منظر ݙیکھو کہ ݙینہہ جیڑھا ہے نا، او لہندا پئے، غروب تھیندا پئے۔ غروب آفتاب دا تساں منظر ݙیکھو، اوندے توں بعد جیڑھا ہے نا، او ڳالھ کرینے ہیں۔ اے ݙیکھو جی، غروب آفتاب دا بڑا خوبصورت منظر۔ اے جیڑھی سامݨے اے کچی سڑک آندی پئی ہے، اے آندی پئی ہے مین رنگ پور روڈ توں۔ سامݨے جیڑھا ہے نا، تہاکوں ہک پلازہ نظر آندا پیا ہوسی، جیندے اڳوں نیلے رنگ دے شیشے لڳے ہوئے ہن اور بڑا ہی خوبصورت پلازہ ہے پیا۔ اے سامݨے جاز آلیاں دا ٹاور ہے پیا، لیکن ایں ٹاور لڳݨ نال سگنل دا ہتھوں پرابلم تھی ڳئی ہے، سگنل یا انہاں دا نیٹ ورک بہتر نہیں تھیا۔ اے محلہ فضل ٹاؤن، اے اوندا خوبصورت منظر۔ اے سامݨے درخت جیڑھے نظر آندے پئے نا، اتھے پارک ہے پئی۔ ہک ساݙے دوست ہن مدنی صاحب، انہاں اتھے بڑی خوبصورت پارک بݨائی ہوئی ہے۔ جی دوستو، تساں غروب آفتاب دا، ݙینہہ لہݨ دا خوبصورت منظر ݙیکھ گھدا ہے۔ اے ہے چوک سرور شہید دا خوبصورت محلہ فضل ٹاؤن۔ اور ایں محلے دی جیڑھی وݙی اہم ڳالھ ہے نا، جیویں آہدن نا کہ فیصل آباد دے جیڑھے بازار وچ تساں گھم کے آسو نا، پھر کے آسو، تاں تساں گھنٹہ گھر آ کھڑسو۔ ایویں ایں محلے دا کوئی نقشہ اس طرح دا ہے کہ تساں جیڑھی ڳلی چوں آسو نا، ایندیاں ساریاں ڳلیاں جیڑھیاں نا، او شمالاً جنوباً ہن، یعنی کہ شمال جنوب ہن۔ اور ایندی ہک مین ڳلی ہے، تساں جیڑھی ڳلی چوں وی آسو نا، اوں مین ڳلی اچ آ کھڑسو۔ جیویں فیصل آباد دا گھنٹہ گھر ہے، اونویں ہی فضل ٹاؤن دی مین ڳلی ہے پئی۔ جیڑھی ڳلی چوں تساں آسو، مین ڳلی اچ آ ویسو، اور اوہو ہی مین رستہ ہے پورے فضل ٹاؤن دا۔ اچھا، میݙے نال میݙا جیڑھا چھوٹا بیٹا ہے نا، سیم خان، سیم خان ہی میݙے نال ہے پیا۔ اور اتھے ہک ودا ہے کلفی آلا موٹر سائیکل تے وچیندا۔ اے ہݨ تساں ݙیکھو بھئی کلفی گھن کے نا کھاندا بیٹھا ہے۔ ہݨ جناب ایاز خان اے وی اتھائیں آ ڳئے ہن اور اے میݙا بھتیجا ہے پیا عاقب، عاقب وی اتھائیں آیا ودا ہے۔ اور کلفیاں آلا ایݙو والا آ ڳئے، اے موٹر سائیکل تے ویندا پیا بھائی، کلفیاں ودا وچیندا ہے۔ اور بڑا جیڑھا نا زبردست ماحول ہے پیا فضل ٹاؤن دا۔ اچھا نا، سامݨے ٻالاں کوں ݙیکھو، اے پتہ نہیں اک کھڑے ہن، میرا خیال ہے بڑے پراݨے اک ہن۔ انہاں اکاں چوں پتہ نہیں کیا لبھدے ودن۔ اور ݙیکھو ہر پاسے جناب کوئی ایݙو بیٹھا ہے، کوئی اوݙو بیٹھا ہے، کھلا ماحول ہے نا بالکل۔ اے شہر دا شہر ہے، دیہات دا دیہات ہے۔ انہاں ٻالاں کوں تساں ݙیکھو، اے پارک دی دیوار تے چڑھے ودن اور اندر غالباً کتے ہن پئے، کتیاں کوں وٹے مریندن، کتے بھونکدن اور ٻال وݙے نا خوش تھیندن، جلے کتا بھونکے نا وݙے خوش تھیندن۔ اچھا دوستو، اڄ تئیں میں ہک مختصر جیہاں ولاگ بݨایا ہے، کیونکہ اڄ ولاگ نا سٹارٹ کیتے ہن پئے۔ تے اڳلا جیڑھا اساں ولاگ بݨیسوں نا، او چوک منڈے توں ٻاہر ونڄ کے کہیں خوبصورت، کہیں تاریخی جگہ تے یا تھل دے وچ کہیں ایسی جگہ تے جیڑھی کہیں حوالے نال جیڑھا نا او بڑی مشہور جگہ ہوسی یا کوئی او تاریخی حوالہ رکھدی ہوسی، اوں جگہ تے اساں ونڄ کے ولاگ بݨیسوں۔ اور انشاءاللہ ولاگ ہݨ اساں شروع کر گھدن، تہاکوں ولاگنگ دا مزہ آسی۔ اساں اے جئیں ولاگ بݨیسوں، انشاءاللہ تہاکوں ولاگ ݙیکھ کے مزہ آسی۔ یار ساکوں سپورٹ کیتی کرو، ساݙے چینل جیڑھا ہے نا سٹار پوائنٹ، ایکوں سبسکرائب کیتا کرو تے ویڈیو ݙٹھی کرو۔ انشاءاللہ اڄ توں بعد تہاکوں بہترین جیڑھا ویڈیو ہے نا، جیڑھا تہاݙا ذوق ہے، جیڑھا تہاݙا شوق ہے، اوندے مطابق ویڈیو تہاکوں نا ݙیکھݨ کوں ملسن ایں ساݙے چینل سٹار پوائنٹ تے۔ تے ایندے نال ہی اساں تہاݙے کول منگدے ہیں اجازت۔ اللہ نگہبان، ملسوں انشاءاللہ کل اڳلے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔